السلام علیکم مائی یوٹیوب فیملی، چون شما وشی؟ امید کناں شما خیر و خیریت توکا ئے۔ منی یوٹیوب چینل سبسکرائب بکنے، لائک، کمنٹ، شیئر بکنے وتی فرینڈانی گوما۔ نی بیا رویں گدانی نیمگا۔ مرچی ما آرتا لہتے شوکیں گود، شوکیں دوچ۔ اے دوچ بچارے، اے کسانیں موسمے دوچے، ایشی قیمت 50,000 ایں۔ پرچا کہ اے موسم ءَ دوچ گران ایں۔ کسانکیں وشیں دوچے، پٹ دامن، سریگ، بارڈر، سراستی، جیگ پشت، سک باز وش دوتکا۔ سک باز شوکیں ہم گدے سرا ہم کپتا، سبزیں گدے۔ کسانکیں دوچے بلے دوچگی گران ایں۔ اے بانک کریمہ ءِ دوچے۔ اے یک نوکیں اندازے ڈیزائنے دوتکا۔ سک باز وش دوتکا۔ اشی قیمت 75,000 ایں۔ سریگی ہم ہستیں۔ دامنا پری۔ پٹ دامنی سک باز وشاں۔ بارک سرایاں۔ اور یک نوکیں طریقہ دوتکا پٹگوارانی جاگہ۔ کسانیں کسانیں موسماں۔ اور سک باز وش ہم دوتکا، بارکی سک باز وشاں۔ اے سریگ انت، اے ٹکا بچار نزیکا۔ آستیگ انت، آستیگ انت۔ اے ہم یک وشیں دوچے، ایشی آستیگ انت، دپا شلوارے، پندول توکا سجا گل ماں۔ ایشی قیمت 50,000 ایں۔ پرچا کہ اے گل مزنیں گل ایں، دوچگ گران ایں۔ دوچی کسانیں دوچے۔ پندول توکی نوکیں ڈیزائن ایں، نوکیں طریقہ یے دوتکا۔ اے شاہیگے دوچے، ایشی پشت بدن ایں، آستیگ انت۔ اے پورا سوٹ ایں۔ ایشی قیمت 45,000 ایں۔ اے ہم سک باز وشیں سادہ گد سرا لگتا، دوچ کپتگا۔ اے پورا سوٹ ایں۔ اے ہم یک وشیں دوچے، گڈ بند دوچے۔ ایشی قیمت 35,000 ایں۔ پٹ دامن جالار ایں۔ اے دپ بند والا گڈ بند ایں۔ ایشی دو دوچ کیت گڈ بند، اے نوکیں گڈ بند ایں۔ اے دوچے بچارے، اے سکیں وشیں دوچے۔ اور ایشی پٹ دامن ہم سک شوکاں وشاں۔ ایشی قیمت 60,000 ایں۔ جیگے پشت ٹک استے سراستیکا۔ سک باز شوک دوتکا، اے گدے سرا ہم سک باز وش کپتا۔ اے گد ہم سکیں وشیں گدے، وشیں کلرے۔ اے بندولے پشت ٹک انت، جیگی پشت ہم ٹک استے۔ اے گلے بنگلہ ءِ دوچے۔ چوناہا کوانیں دوچے، بلے انگت تک دوچگ بے، پرچا کہ شوکیں، وشیں دوچے، مزنیں، مزنیں گلے۔ ایشی قیمت 70,000 ایں۔ پٹ دامن چلک تناب ایں، وقتی ڈیزائن ایں۔ اے پشتی پٹ انت، آستیگ انت۔ اے یک کسانکیں دوچکے، وشکیں دوچے۔ ایشی قیمت 40,000 ایں۔ پٹ دامن جالارا کسانکیں موسمکے سرا ایں۔ گدے سرا ہم کپتا وشیں۔ کچا گلابی گدے سرا۔ جی پشتا ہم دوچ استی۔ اے یک وشیں دوچے، شوکیں دوچے، ایک پراٹھا ءِ دوچے، پندور توک نوکیں ڈیزائنے، نوکیں طریقے۔ ایشی قیمت 50,000 ایں۔ اے سریگ انت، سریگ باز ٹک استی۔ اے گدان ءِ دوچے، سک باز وش دوتکا، شوکیں زردیں گد سرا کپتا، پٹ دامن وپتگیں بانوریگا۔ بلے پشک دوچی سک باز شوکاں، پندول پشتا دامنا پری، سریگی سک باز وشیں۔ ایشی قیمت 80,000 ایں۔ سریگی بارڈر ایں۔ اے بانک کریمہ ءِ دوچیں، اے ہم سک باز وش دوتکا، پٹ دامن سک باز وشاں۔ اے پورا سوٹ ایں، ایشی قیمت لکھ روپیہ ایں۔ پندولے پشتا است دوچ، پٹ دامن سریگے سر جاگہ یکی طریقے دوتکگاں۔ اے نالے نال دوچیں، ایشی قیمت 35,000 ایں۔ اے ہم سک باز وش دوتکا۔ اے گدے سرا ہم لگتا۔ اے چنک بس مشین نیگ انت۔ امید کناں شمارا دوست۔